سنڌ جي وڏي وزير مراد علي شاهه هٿ مٿي ڪري ڇڏيا ۽ اهو چئي ڏنو ته صوبي ۾ طوفاني وسڪارن ۽ ٻوڏ جي وهڪرن جيڪا تباهي مچائي آهي ان کي منهن ڏيڻ صوبائي سرڪار جي وس جي ڳالهه ناهي. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي وڏي وزير تصديق ڪئي ته سنڌ ۾ برساتن دوران 300 ڄڻا فوت ۽ 1000 زخمي ٿي پيا آهن، 15 لک ڪچا گهر ڊهي پيا آهن ۽ 1 ڪروڙ ماڻهو بي گهر ٿي ويا آهن. ڪوئي ايسي جگه نهين جهان پي معمول سي 600 فيصد زياده بارش نهين هئي هي. اس بارش ڪي وجه سي اس وقت تڪ تقريباً 300 اموات هو چڪي هين. 1000 سي زائد لوگ زخمي هين. 1 ڪروڙ سي زياده لوگ اپني گهرون سي باهر هين. هماري صوبي ۾ 15 لاک ڪچي گهر ديهاتون ڪي وو پوري طريقي سي ڊيميج هو چڪي هين. هماري 23 اضلاع، 101 تعلقه اور 5718 ديھ اس بارش سي شديد متاثر هئي هين. وڏي وزير مراد علي شاهه جو اهو اعتراف ته لونء ڪانڊاريندڙ آهي ته سنڌ ۾ وسڪارن دوران 90% آبادگارن جا 20 لک ايڪڙن تي پوکيل سمورا فصل تباهه ٿي ويا آهن. ان جو مطلب اهو آهي ته سنڌ ۾ ايندڙ ڏينهن دوران کاڌ خوراڪ وارين شين جو هڪ خوفناڪ بحران به پيدا ٿيڻ وارو آهي. 90% ڪاشتڪار اپني ڪراپس اپني ڪاشت ڪو ڪمپليٽ طور پي وو ڊيميج هو چڪي هي جو ڪي 2 ملين ايڪڙ سي زياده هي. مال مويشي ڪا اندازه لگانا اس وقت مشڪل هي اس ليي مين ڪوئي نمبر آپ ڪو اس باري مين نهين دونگا. وڏي وزير هڪ ٻئي خطري جي به نشاندهي ڪئي ۽ ٻڌايو ته هن وقت سنڌ مان 6 لک ڪيوسڪ جو وڏي ٻوڏ وارو هڪ وهڪرو گذري رهيو آهي ۽ ان جي نتيجي ۾ ڪچي جا هزارين ماڻهو به ٻاهر نڪري بندن تي اچي ويهي رهيا آهن. دريا ڪي سيلاب ڪا ڀي ايڪ بڙا ريلا جو همارا هيوي فلڊ هي وو اس وقت سکر سي گذر رها هي تقريباً 6 لاک ڪيوسڪ ڪا ريلا اس وقت سکر سي گذر رها هي اس ڪي وجه سي هماري پوري دريا ڪي اندر جو ريورين بيلٽ هي جو ڪچي ڪا ايريا هي ان وو لوگ ڀي دريا سي نڪل ڪي اپني گهرون سي نڪل ڪي بندون پي بيٺي هين اتني بڙي ڪٽاسٽرفي اتنا بڙا بڙي ايمرجنسي اس صوبي ۾ پهلي نهين هئي. مين جهان ڀي گيا هون وهان پي ساري بزرگون ني ڪها هي ڪي هماري اپني زندگي ۾ هم ني اس قسم ڪي برسات اس قسم ڪا سيلاب نهين ديکها پورا سنڌ اس وقت ايڪ دريا ڪا منظر پيش ڪر رها هي. وڏي وزير اعتراف ڪيو ته سرڪار جي 86,000 خيمن وارو اسٽاڪ ختم ٿي چڪو آهي ۽ سنڌ جي 1 ڪروڙ بي گهر ماڻهن لاء 10 لک خيمن جي ضرورت آهي، جيڪي ٻين صوبن کان وٺڻ جي ڪوشش ڪري رهيا آهيون. وڏي وزير اهو به مڃيو ته سنڌ سرڪار سمورن متاثرن کي کاڌو فراهم ڪري نه ٿي سگهي، ڇاڪاڻ ته کاڌو رڌڻ لاء صوبي ۾ گئس يا ڪاٺيون موجود نه آهن. اس مشڪل وقت ۾ حڪومت سنڌ اپني پوري وسائل سيلاب زدگان ڪي امداد ڪي ليي استعمال ڪر رهي هي. هماري پروونشل ڊزاسٽر مئنيجمينٽ اٿارٽي هماري پاس تقريبن 86,000 ٽينٽس ڪي اسٽاڪ مين موجود ٿي وو سب ختم هو گئي هين. اس وقت ضرورت ڪم از ڪم 10 لاک ٽينٽس ڪي هي. هم ڪوشش ڪر رهي هين ڪي هر ضلعي مين جو متاثرين هين جو اپني گهرون سي نڪلي هين ان ڪو پڪا پڪايا کانا پهچا سڪين ليڪن اس وقت حالت يه هي ڪي نا گيس ميسر هي نا لڪڙي ميسر هي اس ليي ڪي وو ساري ويٽ هو چڪي هي اور اس ڪي وجه سي اس ڪو جلايا نهين جا سڪتا اس مشڪل صورت حال مين هماري پوري ڪوشش هي ڪي هم اپني لوگون تڪ پهنچ سڪين. مراد علي شاهه وزيراعظم شهباز شريف جي اڃا تائين سنڌ نه اچي سگهڻ جو دفاع ڪندي چيو ته موسم خراب هئڻ سبب شهباز شريف سنڌ نه اچي سگهيو آهي. وفاق سي ڀي ڪها هي وزيراعظم صاحب ڪئي بار. मालूम कर चुके हैं, उनको हमने आगाह किया है और वो उन्होंने पूरा वादा किया है कि इस मुश्किल वक्त में सिंध के लोगों को वो नहीं छोड़ेंगे। वज़ीर आज़म साहब 3 बार उन्होंने सिंध का दौरा करना चाहा, लेकिन मौसम की वजह से वो नहीं पहुंच सके। कल भी उनका दौरे का इम्कान है, लेकिन जो इस वक्त हालात बरसात की है, मेरा नहीं ख़्याल है कि वो दौरा हो सकेगा। وڏي وزير پريس ڪانفرنس جي آخر ۾ سمورن سنڌ واسين کي متاثرين جي مدد ڪرڻ جي اپيل ڪئي ۽ سرنديء وارن کي اڳتي اچڻ لاء چيو. وڏي وزير ذخيرا اندوزي ڪندڙن کي وارننگ ڏيندي چيو ته هن ڏکي گهڙيء ۾ به جيڪي واپاري يا دڪاندار ذخيرا اندوزي ڪندا يا بليڪ مارڪيٽنگ ڪندا انهن خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. همين اس امتحان ۾ صبر، بهادري اور همت ڪي ضرورت هي. اپني ليي تو هر ڪوئي جيتا هي، ليڪن آپ ڪو اپيل ڪرتا هون ڪي اس امتحان ڪي گهڙي ۾ ايڪ دوسري ڪي ليي جيئين. ايڪ دوسري ڪي ڀائي بهن اور بزرگ بن ڪي مدد ڪرين. آپ ڪي حڪومت ڪڀي ڀي آپ ڪو اڪيلا نهين ڇوڙي گي. وڏي وزير مراد علي شاهه جي هن پريس ڪانفرنس مان سنڌ جي ماڻهن کي اهو ئي تاثر مليو آهي ته سنڌ سرڪار هن آفت کي منهن ڏيڻ بدران ٻئي هٿ مٿي ڪري ڇڏيا آهن ۽ سنڌ جي عوام کي هڪٻئي جي مدد ڪرڻ جي اپيل ڪري ڄڻ ته اهو پيغام ڏنو آهي ته اپڻي گهوٽ ته نشا ٿي وي.